من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. الحمد لله رب العالمين، أغنانا بكتابه المبين وسنة نبيه الأمين عن ابتداء المبتدعين، فقال وهو أصدق القائلين: اتبعوا ما أنزل إليكم من ربكم ولا تتبعوا من دونه أولياء قليلا ما تذكرون. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له سبحانه وتعالى عما يشركون، وأشهد أن محمدا عبده ورسوله بلغ الرسالة ونصح الأمة وتركها على البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا الهالكون. صلوات ربنا وسلامه عليه وعلى آله وصحبه الذين يهدون بالحق وبه يعدلون وسلم تسليما كثيرا إلى يوم يبعثون. أما بعد، فيا أيها المؤمنون اتقوا الله وتمسكوا بكتاب ربكم. ربي خيسن صدادا، كتاب ربي خيسني مرمارا قد ربي سمي سني بوس خلق بدا، وسنة نبيكم صلى الله عليه وسلم خرا نبي خيسن نبي محمد قبدا. واحذروا البدع، بدع رافقادا باسا سيرا شريعة خيسن باسا، فإنها تضل عن الدين، دين الرئيس الجلفتي، وتبعد عن رب العالمين، رب العالمين الرئيس فقيست. ومن البدع بدع الرأي ما أحدث والنبي يا خيس فدم في هذا الشهر، شهر رجب، باتي رجب كان خيس بدع فدمت سنرى من العبادات، عبادة في والاحتفالات والجاني كانت التي توارثوها جيلا بعد جيل، أمني إيجا أمتاتي وللرا بدعة ندبرفته ابتداء من عصر الجاهلية، زمن جاهلية را إلى وقتنا هذا عن غيره تنيتنت. ومما أحدث في هذا الشهر وأنباتي بدعة باتي تنخيس في دمت الراهي تعظيم أول خميس منه وصلاة أول ليلة جمعة منه، أول جمعة رجب سن جربدان، وهي الصلاة، صلاة المسماة بصلاة الرغائب، صلاة الرغائب يعني صلاة والرخجي ربي خجيلو يعني ركعت دي دم سجد المغرب عشاء جدت أكل سجد ما ترى بدعة باسة. صلاة الأوابين جانيت نصف شعبان خيست سكز الصلاة تانو دنبن عباداتا تنبي نتي فيهم فينه صلاة الليل سجن ضحى دنبن خناو خنا قباني خنا ديفنه خسنا نبي خنا ديفنه بدعة والنبي ندبتين تصحاب ندبتين خنا دلق ما بر. قال رسول الله صلى الله عليه وسلم: لا عدوى ولا طيرة ولا سفر ولا هامة ولا غول ولا فرع ولا عتير. كان النبي محمد عليه الصلاة والسلام صحيح خيسر عدوى نجرت ركبخنا كانت دبرير نجرت وهو دجوني سنجرت ولا سفر واتو غرانا ونياتا منيسا سفر كيس بلام بوتي جانيتي أربالا تدور سفر كيس خبيرا وحكتمني وحكالني اتواقع قراني نما نياچسن هوريسني أربالا تدور سفر كيس تونس بدعة جرت يجو ولا هام أرقو وهمي ججو وهمي رب ما ذكرت وإن من شيء إلا يسبح بحمده تسبيح مقل ولا بيسيوسوس وهونم تسبيح وإن من شيء إلا يسبح تسبيح شمبرون تسبيح قلت ورنكون ججون تونس تسبيح مربي قلت وهونم تيجو ولا غول بفلا وان كان دلقي ولا فرع أولا هنقفا قرمسي لالو أو فقلا قلوني سنجر هرماني ساخنا أبرخطو جانيت قرمسي ودرة لالي إلمو إني درة لالي أو نف قلا قلا كقرتي برخطو جاني هني سنجرو ولا عتيرا هرميسي رجب خيسا قلمو سنجر رجب خيسا واقا قلوني سنجر رجب خيسا واقا لجر. Rajaba kana keessa. Kana walaa atiira Nabi Muhammad akkana jedhe. والأحاديث المروية فيه أكاذيب وأباطيل باطلة لا تصح. صومني صومني رجب فلم يصح في فضل صوم رجب بخصوصه شيء من النبي صلى الله عليه وسلم. نبي رالو فين خصوص رجب أشهر الحرم الراسد صومني باطي خبجا قبض أفراد الراسد سدي ماله خصوص رجب كان حديث فين رجب مقوم سيمني حديث خجبات لقد تقول رجل جاني جنة غيس جرا لم يسرى ويا سدي صومن لقد سني رالو جاني حديث خجبا نباتان خطبة نباتا جاني سيمالين بدتنا جاني زمانة تقو حجرين رجلاني خطبنيتما نباتا غرساني ديمني طلعت دي غرساني نباتا جرام أكسيت تسترلي جرا نرى خطة جرت جنكين خنا ومما أحدث في هذا الشهر وأن باتي خنا خيس في دم الرأي ويا خيس هاريا في دم الاحتفال بمناسبة الإسراء والمعراج يعني ليلة 27 هل كان دمي تربة رجب ليلة المعراج هل كان النبي سمي خرج يعني مساجد نجفة أكلت جرى جتونا مناران ودي إفان قبسي فمي مناران جفا أكست مسجد ودي خيست احتفال ولني ليلة المعراج جاني فيجتمعون في المساجد مناران جفا قبسي والشخراخ قدامنا وندر إفان قبسي سن. فالاحتفال فيها بدعة ليس من دين الإسلام. دين الإسلام الرائم واتك غير سنجد دين الإسلام الرائم. وهؤلاء قوم عاشوا في البدع يرمخون ورم بدع خيس جراته تكين يعني لقدته وألفوها برتني عمل قلتني حتى صارت أحب إليهم من السنن سنن والنبي فرة إسام برجالة تمتم بدعتنا وصار الدين عندهم مجرد إقامة احتفالات عبادان ثاني احتفال وخنا مناسبة هنا جراجسو ذكريات كفعل النصارى أكد لقى نصارى في تتبع آثار الأنبياء فأنبيوتا عنده تقتلته أو تتبع الأزمنة زمنه الكن كان ليلة البدر الكن كل سدي كل تربات يعني هناس خبجني بقى كم بدر يعني كن هندنو فاتقوا الله عباد الله ربي خينيا سدانو واحذروا البدع وأهلها أهل بدع رافقانو وحذروا منها نمل الروركا فإنها وباء خطير أكبا جبا غاغا نما غاغات سنية على دين المسلمين الرد وتمسكوا بكتاب ربكم وسنة نبيكم صلى الله عليه وسلم كتاب ربي خيسني كبرتا سنة نبي خيسني كبرتا ففيهما النجاة نجيني مال كيس الجن حديث القرآن والخير والفلاح خير ملك دي العاجل والآجل ملك دنياتي في تآخرات القرآن وحديث خيس الجن. وكان الصحابة يحذرون من البدع صحابة النبي بدع خنرا كان من أركان غاية التحذير وذلك مالف لأن البدع زيادة في الدين دين كيس الدبر وشرع ما لم يشرعه رب العالمين ورب العالمين سير رب العالمين باسن سيرون لا سير ربي خرام ولي خرام وتشبه باليهود والنصارى يهود نصارى فكاچو بدع خنا دلقون في زياداتهم في دينهم دين ثاني خيست وان تورات انجيل دبنني اكن عباده شو بيسجلن. وفي البدع بدع خنا خيست تنقص للدين دين الرسو كيسجل دين كن الربا تنفع الرافع مولود فا الرافع ايجا واتهامه دين كان بالرجو بعدم الكمال كتبني ودو ربنا اليوم أكملت لكم دينكم. Isinii hattame har'a seera keessan isinii hattame. Ziyaadaas hin taqabbala, itti ida'uus irraa hir'isuus hin ta'u jee eega hattamame booda, seerri hattamame booda kana fiduun irru qaba. Kanaa irraa hafe, kanaa leeylatal miiraajii irraa hafe, mawludaa irraa hafe, kanaa irraa hafe kana jechuudha. Diin kana irruudhaan irra hin guutamnedha. وإبعاد للمسلمين عن الدين الصحيح، دين الصحيح الرا إسلام فقيسو. إسلامني قا خرمساني سني دغافتا وري هم بين ونقلهم إسلام خنا سيسودا دين الصحيح الرا إلى الدين الباطل، غير دين باطلا. وهذا ما يريده الشيطان، هو شيطان فلو. فإن المبتدع لم تجد وجهته أحب إلى الشيطان، شيطان برد جالتما من مرتكب كبيرة، نما ديني قدو دلقرة، نما بدا دلق الشيطان برد جالتا. مالف لم تجد راوغن أن دين دلقي اعتراف قل نخجي لفولة رد الرأيم توبا لا خجي. مبتدئ لم تجد بدا وجهته فإنه يعتبر ما هو عليه من البدعة هو الدين والطاعة. دين نقاتي خلينا نرجع يجو يادا إرى توبان ديمو تنافي سبرت شيطان برت والربدا فنجالة ما. فاتقوا الله عباد الله واشكروه على نعمة الإسلام. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين، ولا عدوان إلا على الظالمين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا وحبيبنا ومرشدنا ومعلمنا وقائدنا محمدا عبده ورسوله، بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده حتى أتاه اليقين من رب العالمين، ترك أمته على الشريعة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك، صلوات ربنا وسلامه عليه وعلى آله وصحبه ومن اهتدى بهديه وسنته إلى يوم الدين. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أيها الإخوة المؤمنون، اتقوا الله حق تقواه وراقبوه مراقبة من يعلم أنه يسمعه ويراه، ولا تغتروا بحلمه فإنه لا يعجل بالعقوبة على من عصاه، واقطعوا علائقكم من الخلائق ولازموا باب الله. خجيلة تيسر مخلوق الرامورة هلا ربي قف خلتين القجيلة هلا ربي قبلنا هلا درات ديمنا قند خيسن ديمنا أجابا شركي تنرى سفقيسو في ولازموا باب الله. كل ما ربي قبلنا ملئ علائق مخلوق الرامورة شيابلو وانا قول شيابلو وانا قول بالجورة مرة. واتقوا الله واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. هذا ربي قبلنا قرآن حديثا ولا تفرقوا الدين بين فرقة فرقتين فرقة فرقتين. دين الإسلام دين الوحدة، دين تكون مقولو ولا يفرق حتى لهم دين يحبب ولا يبغض، خنما والجالة خنما والجبسي سومت. دين الرحمة، دين رحمتات حتى مع الآخرين رحمة قل في كل كبد رطبة أجر قجو والدين كان جوار والروحي كبا خيست عند مسكين كافراتس رحمة يقوتف أجري تركتها سري ناجفتي بيلبافتي سابت تركت ربي بلد شرموتتين بني إسرائيل يهودا بني إسرائيل سببا سري بدأ بشان خبسي تنيتي وباسوناتي جنة سنت توحيد وان قبض سنيفو أبلا يمكينيا أكس دين الإسلام دين تكون مقول دين تركي نما من سيسوت أمنتي إسلاما جلال ما نمي سينما جهاني بر وادركي نما من سيسوت جهاني بر دين هنگل ليور جهاني واني ولا مفمال قفو خرا دعوا خيسا خاصو قفو خرا دعوا خدعوا سلور سن خاصو ملي دركي نما إسلامين النقالي جوتي انجرو لا إكراه في الدين. Diin keessatti dirqiin nama hin jiru. Maa indaka yaa Sumaama? Nabi Muhammad alayhi salaam mooticha kaafiraa haa booji'anii. Maa indaka yaa Sumaama? Maali yaadni kee hidhanii makasutti? In taqtul taqtul zaadamin wa in tun'im ala shaakira akkanuma jedha har'as akkanuma jedha. Yoon ajjeeftes nama badii qabu jeefte zaadamin. Wa in tun'im yoo galatoomtes tun'im ala shaakir nama galata galchuu beeku irratti galatoomte jaanii bara. Har'as borus akkuma jedha akkuma kaleetti. Akkasii atliquu Sumaama yoo gadhiisaa jedhe akkasii ka'ee deemee achi deemee ifumaan abootiin kun diin bareeda. Waa diin dirqiin edaa nama amansiisuun akkasii as deebi'ee hogguu islaaminna seenaa akkam dalagan qaama dhiqatanii shaadaa qaran akkasii qaama dhiqatee rasuula dhufee shaadaa qaran mootichi kaafira hayama hamaa sun qa Sumaama tumruu saal jaanii. أيها الإخوة المؤمنون، عليكم بالجماعة، فإن يد الله مع الجماعة، ومن شذ شذ في النار، فإنما يأكل الذئب من الغنم القاسية. أيها الإخوة المؤمنون، أكثروا الصلاة على نبينا محمد صلى الله عليه وسلم في هذا اليوم وفي كل زمان ومكان. يقول رب العزة جل جلاله: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارض عن الخلفاء الأربعة الراشدين ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي، وعن سائر الصحابة أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك قريب مجيب الدعوات يا واهب العطيات، يا من يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات. اللهم أعز الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين، دمر أعداءك أعداء الدين يا رب العالمين. اللهم انصر من نصر الدين واخذل من خذل المسلمين. اللهم انصر دينك وكتابك وسنة نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك المؤمنين. اللهم بارك لنا في رجبنا، اللهم بارك لنا في شعباننا، اللهم بلغنا رمضان سالمين ولخيراته غانمين. اللهم سلمنا إلى رمضان وسلم رمضان إلينا يا رب العالمين. اللهم اجعله لنا رمضان النصر والفتح والتحرير والتطهير يا رب العالمين. يا رب نجاء رمضان النافع بركة رجب خيسن نبوس شعبان خيستس نبوس. يا رب نجاء رمضان النافي رمضان خنا ورسو من نقول. يا رب رمضان النويجي ور رمضان خنا سو من نقول ور خيرات ساسامتنا هاقول رمضان نصر فتح رزق نورفنا هاقول سلام نجاء نورفنا هاقول أنت ربنا هاقول ور خيرات ساسامت ربنا هاقول. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين، الحمد لله رب العالمين.